السلام عليكم، انا مدام نورة الجبري. مرحبا بكم على قناه يوتيوب نورة الجبري سونتي بوتي اي بيان اتر. اليوم ان شاء الله الرحمن الرحيم غادي نوريكم واحد القناع اللي غادي ينال الاعجاب ديالكم اكيد، وغتستقبلي السنه الجديده 2022 بواحد الصفاء، واحد البهاء في الوجه ديالك، وغادي تلاحظي وغتشكريني بزاف ولو ما غاديش تنخرتي او ضغطتي على جرس الانخراط، فهذاك تيبقى الاختيار ديالك الا بغيتو. فاللي عندي مهم هو انكم تستافدوا من هذه الاقنعه اللي كندير في القناه ديالي، وكنتمنى لكم التوفيق ان شاء الله والحب والسعاده والعمل، واللي عنده شي غرض الله يقضي عليه في هذه الايام ان شاء الله بمناسبه هذه السنه، والله يعفو عنا من نسمعوا هذه الاخبار كوفيد واوميكرون والى اخره. ونتمنى ان شاء الله ان يكون حوايج جميله في الحياه ديالنا كاملين، ويكون واحد الجديد اللي هو ايجابي جدا. رجعوا للقناع ديالنا، هو ساهل وبسيط، وغادي تشوفوا معايا ان شاء الله ان المكونات متوفره في المطبخ ديالنا. Mesdames et messieurs, bonjour, soyez les bienvenus sur ma chaîne YouTube Nora Jbari, conseillère sociale, santé, beauté et bien-être. Je vous souhaite une bonne année, tous mes vœux de bonheur, de prospérité, de santé, et bien sûr qu'on n'entend plus parler des maladies comme le Covid-19 ou bien Omicron. Donc, ce que je souhaite à vous tous, c'est le bien-être. C'est pour cela qu'on revient tout de suite à nos ingrédients qu'on va utiliser afin de faire un masque qui est bénéfique pour votre peau. Vous allez voir, vous allez avoir un teint magnifique et vous allez recevoir, comme je vous ai dit tout à l'heure, la nouvelle année avec un éclat de beauté. Donc les ingrédients se trouvent dans votre cuisine, c'est très simple, vous allez voir. Alors سيداتي سادتي، اللي غادي نحتاجو هو فقط هذا الافوكا. كتعرفوا الافوكا فيه منافع كثيره، ودائما كنقول لكم انه تحتوي على فيتامينات، كذلك انه مزيان لا في الاكل ديالو ولا في الاستعمال ديالو لا الشعر ديالنا، كذلك البشره ديالنا. نعم، هذا الماسك ممكن انك تستعمليه حتى للشعر ديالك، ديريه في الشعر ديالك والجسم ديالك، وغادي تشوفي غادي تشكريني. وكي قلت لك راه واحد الماسك فعال جدا. كذلك هنا غادي نحتاجوا واحد الحبه ديال الباباي. كتعرفوا ان الباباي راه متوفر في هذا الاثناء، راه لا بيريود ديالو لا هو ولا لافوكا، فاستغلي الفرصه وتالقي بواحد الصفاء واحد البهاء. انا ماشي كنقول لك غادي تبيض، حنا ماشي شادين حيطو تنجيرو ولا كنديرو ليه الصباغه بيضاء. ملي كنقول لك تبيض البشره ماشي غادي السمراء غتولي بيضاء، باش نكونوا واقعيين. حنا غير كنحيدو كي تنقولوا داك الجلده الميته، دوك الجلده اللي تتكون عندنا ميته، تيكون واحد التراكم، كنمشيو للحمام كنحكو، كنستعملوا الصابون. كاين بعض الصابون اللي عنده تاثير سلبي للوجه ديالنا، فملي كنديروا بعض الفواكه مباشره للوجه ديالنا ما خصناش غير نكثروا من هاد لي ماسك. ماشي تقولي لي كل نهار، ولا كيدار واحد مره في الاسبوع ولا مره في 15 يوم فقط، وما تطوليش به. كي قلت لكم ها ثلث ساعه ولا ربع ساعه ولا 10 دقائق على حسب المكونات ديال كل فاكهه. يعني الفاكهه اللي كيكون فيها فيتامين سي او اللي كيكون فيها سكون ابل ديك لاسيديتي بزاف، ما يمكنليناش اننا نخلوها في الجلده ديالنا. يقدر يكون عندنا واحد التاثير اخر، شقوق، تخلق لنا مشاكل اخرى اللي من بعد غادي يحتاجوا نمشيو للطبيب اخصائي. فقط حنا كنستعملوا هاد الفواكه باش كنستافدوا فقط في داك الاول داك الفيتامينات ديالها، نعشوا البشره ديالنا الشعر ديالنا نغديوها فقط، ومن بعد ندوزو يعني نغسلوها فقط. هادشي اللي كاين. وبالنسبه كي قلت لكم التبييض فتيجي تدريجيا، فانتيا ملي كتستعملي هاد الاقنعه فكتلاحظي ان الجلده ديالك كتصفى، يعني داك الصفاء كيكون بشوي بشوي. هذاك الشيء اش كتلاحظي واحد تيبهات لك الجلده ديالك كتبيض، ماشي كتبيض كي قلت لكم غادي نصبغوا الحيط بالجير ولا بالصباغه بيضاء، مي كيكون واحد الفرق كبير. كنتي تتباني سمراء مثلا وجهك بحال فيه داك الشوم ديال الشمس، فملي كتستعملي هاد الماسكات كيبدا تيضوى لك الوجه ديالك وتينفتح لك. كذلك كيستافدوا لك دوك المسامات اللي كيكونوا محلولين كيتجمعوا ما كيبقاوش، البقع السوداء كتصفى.
ما كتكونش مثلا غميقه ما غاديش نقول لك غادي يحيد الكلف، ما غاديش يحيد يكتب لك كذاب. واخا كنشوف انا في اليوتيوب شي واحد غادي يحيد لك الكلف كذا، انا واخا تنديرها كاشهار انما كنقولها لكم في الفيديو اللي كنعاود نقولها لكم، ما غاديش يحيد لك الكلف النيشان، غادي يصفى، غادي مثلا يري بهات مي باش يحيد ما كاينش، واخا يكتب لك كذاب. وهذوك الفيديوهات راه مطرفيكين تروكي، سي دي فيديو تروكي، يعني ما يكتبوش عليكم. الله يجازيكم بخير. اللي مريضه كيقلت لكم عندها شي مشكل ديال الجلد، تمشي استشاره ديال طبيب الجلد، هو اللي غادي يقدر يوجهها ويعطيها الوغ. تنقول بالنسبه اللي عندها مشكل ديال الجلد ضروري استشاره طبيب اخصائي، هو اللي غادي يدير لها التشخيص وغادي يعطيها يعني الادويه اللي مناسبه بالنسبه للجلد ديالها. كذلك الناس ما يبقاوش يتيقوا اي خلطات، راه كاين خلطات اللي يقدروا يديروا لكم تشققات، يعني يديروا لكم مشاكل اخرى ديال الجلد، فحذاري ما نستعملوهمش دائما يعني يوميا. او ثاني حاجه خصنا يعني نشوف واش الجلده ديالنا كيوافق عندنا. كاين الناس اللي ما كيقدروش على اي حاجه فيها الحموضه لا سيديتي، يعني ما يكثروش من هذوك الماسكات، يعني يقدروا يوقعوا لهم تشققات ولا يتحلوا لهم مسامات ديال الجلد ديالهم. كذلك كاين الناس اللي عندهم حساسيه بحال دابا الفريز، كاين اللي عنده حساسيه ديال الفريز، ما يمكنليش انه يدير بعض الخلطات اللي فيهم الفريز ولا اي فاكهه حمراء. كذلك كاين الناس اللي عندهم مشاكل كي قلت لكم ضروري يستشيروا مع طبيب اخصائي. Donc, mesdames et messieurs, je disais que pour les personnes qui ont des problèmes de peau, il faut absolument consulter un dermatologue afin qu'il puisse vous diagnostiquer et vous donner le traitement adéquat pour votre problème de peau. Ce qui est important, c'est de voir qu'est-ce qu'on va mettre dans le mixeur. Voilà. Donc là, j'ai le kaki. Je vais prendre le kaki et bien sûr l'avocat. Je vais les découper, les mettre dans mon mixeur et je vais les mixer. D'accord? Ça, j'ai déjà mis ici le kaki avec l'avocat. Donc, هنا قلت أن بالنسبة للخلطة ديالنا غادي نستعملوا الكاكي، غناخذوا واحد الحبة الكاكي غادي نقرضوها مزيان وتكون طايبة خاطرة مزيان باش دغيا تدخل لينا في المسامات ديال الوجه ديالنا الجلدة وكذلك الشعر. هيا درناها. كذلك غادي ناخذ لافوكا نحاول ناخذها شويه طيبه. ديك الخضره راكم شفتوها تبقى طريفات في الخلاط الكهربائي وما كنستافدوش منها، كنبقى دائما نصفيها. هاد ها هي درتها، هي خاطره مزيان دابا، ها هي شفتوها خاطره مزيان ودرت معها لافوكا، وان شاء الله غادي تطحن مباشره، ما نحتاجو لا نصفيوها لا والو، غنطبقها مباشره على الوجه ديالي وعلى الجسم ديالي وعلى الشعر ديالي. هذا الماسك ممكن انكم تستعملوه مره في الاسبوع، ما تخافيش منه، ما فيهش لاسيديتي بزاف. انا هضرت لكم بزاف على هذا على المنافع ديال الكاكي في بزاف الفيديوهات، وكنقول لكم راه ممتاز، فيه الفيتامينات وفيه كذلك الاكسيتوسين اللي هو ممتاز وكيعاون الجلد ديالنا باش يصفى. ما يكذبوش عليكم بعض الناس اللي تيبغيو يشجعوكم باش تستعملوا دوك لي برودوي ديالهم ويقول لك لا ما ديروش الفواكه مباشره الى اخره. واخ انت كتبيع ليا واحد القرعه وكتقول لي المكون ديالها فيه الحامض اولا فيه الافوكا ولا زيت اللوز، واخ ومن بعد تجي يقول لي لا ما تستعمليش زيت اللوز طبيعيه اولا ما تستعمليش عافاك لافوكا مباشره. انا هذه ما نتقبلهاش. الله يخليكم، بيتي اللي بغى شي حاجه راه غادي يمشي ليها. وجهك هذاك غادي تخسري عليه برودوي ديال 6000 ريال ولا 100 درهم ولا 200 درهم، هذاك الشأن ديالك. بغيتي تستعملي الحاجه طبيعيه فهذاك الشأن ديالك، ما سوق حتى شي واحد. اللي مهم عندنا هو على الاقل بعدا حتى دير شي حاجه طبيعيه ضامنه اش كاين بعدا كمكون غادي ديريه في وجهك، راه وجهك هذاك وشعرك هذاك، فهمتيني؟ يعني ما يمكنناش حنايا ثاني واحد يقول لك لا هذه راه صنعناها راه صايبناها حنايا راه فيها زيت لافوكا اولا فيها لافوكا ولا فيها الكاكي، واش نيت كاين هذاك البرودوي ولا داير شي حاجه اخرى، شي خلطه اخرى مثلا داير الكربونات الصوديوم ولا داير شي حاجه اللي كتبيض تتقولي واو والله الا هذاك البرودوي افيكاس. ما عرفناش. انا براسي كنستعمل منتوجات اللي كتصفي كتحيد الرؤوس السوداء الى اخره، بالحق كيكون يعني المصدر ديالها موثوق.
الناس اللي عندهم واحد الخبره طويله وراه معروفين الماركات. انا ما غادي ندير اشهار حتى شي ماركه، ما سبونسوريزم حتى شي وحده، بلا من اجي شي واحد نقول ليه سميتو في الفيديو ديالي في يوتيوب نبقاو مزيانين. داكوغ، حنا نرجعوا للخلطه ديالنا دابا وغادي نخلطوها في الخلاط الكهربائي. Mesdames et messieurs, je disais que pour l'utilisation des fruits et légumes, normalement quand on les utilise, pourquoi? J'ai la garantie que c'est 100% naturel. Pourquoi? Parce que quand je vais acheter un produit pharmaceutique ou bien de beauté où il est écrit qu'il y a l'huile d'avocat, l'huile d'argan par exemple, ou bien l'huile des amandes, etc. Est-ce que réellement ces gens-là ont utilisé ce genre de choses? D'accord? Ils peuvent très bien mettre d'autres produits et vous dire non, on a mis par exemple, il y a l'avocat ou bien le jus de citron, etc. Donc ici, j'ai la garantie que j'utilise des choses naturelles chez moi. D'accord? Voilà. Ce qui est important, c'est de ne pas les utiliser tout le temps. Donc il faut les faire une fois par semaine, une fois tous les 15 jours, bien sûr, afin d'avoir un éclat et un teint naturel très beau. D'accord? On passe à notre mixeur. Comme je vous ai dit, j'ai mis l'avocat et le papaye et on va mixer. Ça a l'air délicieux. J'ai envie de le boire. Je vais vous dire pour l'huile d'olive, qu'est-ce qu'on va faire. Voilà. Donc ici, j'ai sur mon mixeur, comme je vous ai dit, voilà. Je vais mettre... Je vais vous montrer, pas de souci. Je vais vous montrer, voilà, une bonne crème, bien juteuse. Voilà. Donc, regardez, ici j'ai vraiment un masque qui est naturel, qui est une crème. Une vraie crème de beauté. Regarde, c'est vraiment beau, très joli. Regarde, regarde, comme c'est beau. Regarde, regarde. شوفوا هاد الكريمه شحال زوينه، ديرها للشعر ديالك هي خاطره وزوينه. كي قلت لكم هاد المره دائما كناخذ الكاكي شويه ما طيبش، هاد المره خليته يطيب مزيان، يعني غادي يجي خاطر وغادي ديريه مع لافوكا وهانتي النتيجه ممتازه. نزومي لكم باش تشوفوا مزيان. هانتوما هاي شو شحال زوينه. ها شو هادي دابا خاطره بزاف. اشنا هو اللي خصنا نديرو بالنسبه لطريقه الاستعمال ولا اسهل؟ ها هي زيت العود عندي هنايا. زيت العود هي الاولى غادي نديرها في المنطقه ديالي، يعني غادي ناخذ زيت العود. Alors je prends l'huile d'olive, je le dépose sur ma peau en premier lieu. D'accord? Je laisse 20 minutes. Je laisse 20 minutes jusqu'à ce que ma peau absorbe toute l'huile d'olive. D'accord? Ensuite, après les 20 minutes, j'enlève, d'accord? Et je vais déposer mon deuxième ingrédient. Voilà, l'avocat. Je vais mettre l'avocat. Alors, je vais mettre mon avocat. Et je vais le laisser aussi 20 minutes. 20 minutes, voilà, comme ça. Il faut le laisser pour que votre peau puisse l'absorber bien. D'accord? Laissez-le pour que votre peau puisse l'absorber. D'accord? L'avocat et le kaki, c'est excellent pour la peau. D'accord? من بعد غادي ناخذ هاد الشيء، غادي نغسل اليد ديالي، يعني مورا 20 دقيقة غادي نخليه 20 دقيقة ومن بعد غادي نحيدو.
يعني ضروري غادي نغسل اليديا بالماء والصابون. Alors avec de l'eau tiède et du savon, d'accord. هانتوما هاي راه دابا ما كملت حتى 20 دقيقة وما شاء الله يعني ديجا تبارك الله بانت النتيجة. لأن لافوكا هو انا قلت لكم الباباي راه مضمون 100% واحد الحاجة اللي كتبيض. Alors regardez, j'ai même pas terminé 20 minutes. Regardez la différence, vous allez la voir. Vous allez voir la différence entre la première main et la deuxième main. Et vous allez voir, constater par vous-même. Regardez. Regardez cette main. Regardez. Regardez l'autre. Elle est toute claire. Elle s'est éclaircie, j'ai même pas terminé 20 minutes. Regardez. Vous allez constater vous-même. Vous allez le faire chez vous. Vous allez le constater vous-même. Regardez la différence. Je vous jure, j'ai même pas terminé là parce que je suis pressé un petit peu. Je n'ai pas attendu 20 minutes. Et regardez, j'ai déjà l'éclat. Et la peau, elle est lisse et douce. C'est pour ça que je vous ai dit, il faut utiliser l'huile d'olive. Si vous n'avez pas l'huile d'olive, vous pouvez utiliser l'huile d'argan. D'accord? إلا ما عندكمش زيت الزيتون ممكن أنكم تستعملوا زيت أرغان. وكي قلت لكم راه هاد الماسك راه من الممتاز، من أجمل ما يكون في الماسكات اللي تقدروا تستعملوها. وكذلك تقدروا ديروه للشعر ديالكم، راه زوين بزاف. وهانتوما شفتوا النتيجة مباشرة. اقسم لكم بالله العلي العظيم، ها هي درتها لكم، ها هي قدامكم. وشوفوا اليد، هاد اليد هادي ها هي شو كتتبان وهادي كتتبان. واخا تقول لي يدك بيضين، بالحق هاديك تتبان بيضاء على الاخرى. ها هي شو، اسمحوا لي انا مروحه شويه. ها هي شتا. Constatez vous-même l'éclat des mains. Alors celle-là, elle est un petit peu foncée, alors que l'autre, elle s'est éclaircie. Comme je vous ai dit, l'avocat est un fruit bénéfique pour notre santé et bien sûr pour notre peau. N'oubliez pas de, bien sûr, d'utiliser ce masque. Comme je vous ai dit, il faut toujours commencer par l'huile d'olive, 20 minutes. Je recommence. Alors, il faut utiliser l'huile d'olive 20 minutes. Ensuite, on l'enlève, on lave l'huile d'olive et je vais mettre mon jus de, bien sûr, d'avocat et de kaki, d'accord, sur ma peau ou bien sur mes cheveux. سيداتي سادتي غادي نبداو. اول حاجه في هذا الماسك هو 20 دقيقه غادي نستعمل فيها زيت الزيتون. موراها غادي نغسل هذيك الزيت العود. موراها غادي ندير 20 دقيقه اخرى غادي نستعمل فيها هاد لافوكا مع الكاكي فوق الجلد ديالنا. وغادي تلاحظي النتيجه ممتازه وبصحتك وراحتك في هاد السنه الجديده، واستقبليها في ارقى يعني الاطلاله ديالك وفي البهاء ديالك. وكنشكركم بزاف بزاف على الناس ديجا اللي منخرطين في القناه ديالي، كنشكرهم بزاف. وكل عام وانتم منخرطين معايا، وكل عام ان شاء الله نقدم لكم ما هو افضل، ما هو مزيان ومفيد بالنسبه لكم اكيد. تندير بزاف ديال البحوث وتنحاول ندير لي ريشيرش، لان كاين بزاف الخلطات، راح كنحاول نجيب لكم الحاجه اللي كما قلت لكم انا كنجربهم على راسي وعلى شعري. يعني ما يمكنليش انا واحد الحاجه نضربها نفسي ونضربها الاخرين، ما ندير حتى شي حد. كنحاول نجيب لكم ما هو افضل. وراه الحمد لله راه كاينين الناس اللي جربوا كيقول لي شكرا، وكنشكرهم حتى هما على الوفاء ديالهم. وكيقول لكم سنه سعيده بالصحه والسلامه والعافيه، والله يحفظكم ويحفظ لكم وليداتكم والعائلات ديالكم. ونتمنى كيقول لكم يمشي لنا هاد الامراض، وان شاء الله تبدل الاجواء الفرح والمرح، والله يعطينا شي رزق حلالا طيبه. وشكرا بزاف على مشاهده هذا الفيديو، بارطاجيو الله يخليكم. واكيد الى عجبتكم الفيديو تلايكيو لما لا. Mesdames et messieurs, je vous remercie vivement d'avoir vu cette vidéo.
Donc, comme je vous ai dit, je fais toujours des recherches parce qu'il y a plusieurs, bien sûr, masques de beauté, mais je cherche toujours les choses qui vont avec toutes sortes de peau, la peau grasse, la peau sèche, etc. Ou bien je cherche plutôt des masques naturels que tout le monde peut les faire chez eux, d'accord? Ne pas chercher quelque chose qui coûte cher, d'accord? Afin d'être belle, on peut être beau et belle avec des produits qu'il y a dans notre cuisine, des fruits, des légumes, comme l'huile d'olive, l'huile d'argan, l'huile d'amlan. Il y a plusieurs huiles, d'accord? Et je vous remercie vivement. Je vous souhaite bonne année et tous mes voeux de bonheur à vous, vos familles et bien sûr vos amis. Et soyez plein d'éclat et de bonheur et de joie pour cette nouvelle année 2022. Au revoir et merci beaucoup de liker et bien sûr de partager cette vidéo. À la prochaine vidéo. Au revoir.